بی بی جی، تساں تاں میکوں ݙرا ݙتے وے۔ کیا کریندا پیاں؟ غریب آدمی کیا کر سڳدے کم دے علاوہ؟ نہیں، کم کریندے تھکدا کینوی؟ او بی بی جی، کم کریسوں تاں اساں کوں تنخواہ ملسے نا، جے کائنا کریسوں تاں بھلا کتھوں ملسے؟ اساں غریبیں دا ہیندے علاوہ ہے ہی کیا؟ میں تاں تیکوں آہدی ہاں، توں کم نہ کیتا کر۔ کم کائنا کریساں تاں بھلا میکوں تنخواہ کیویں ملسے؟ تساں ایݙے کتھے آ ڳئے بی بی جی؟ تساں ونڄو، تساں ونڄو۔ میں تیکوں ݙیکھݨ آئی ودی ہاں۔ بی بی جی، ایہو جیہاں ڳالھیں نہ کیتا کرو۔ خان صاحب کوں پتہ لڳ ڳیا تاں میکوں مار ݙیسے او۔ تساں ونڄو بی بی جی، تہاݙی مہربانی ہے تہاݙی۔ ونڄو تساں۔ کیا کریسے خان صاحب؟ میں آپ خان صاحب کھڑی ہاں نا، ݙردا کیا واسطے ہیں؟ او تاں ٹھیک ہے بی بی جی، تہاݙی ڳالھ کہ تساں وی خان وے ساݙے کیتے، لیکن ایݙے ݙیکھو، میں غریب آدمی ہاں۔ تساں ونڄو اتھوں پھر۔ میں غریب بندے کوں ہݨ پسند کر ٻیٹھی ہاں۔ میݙا دل آ ڳئے تیݙے تے۔ بی بی جی، ایہو جیہاں ڳالھیں تاں نہ کرو، اللہ دا واسطہ وے، کوئی سݨ گھندے۔ او آہدن، دیواریں کوں کن ہوندن، اتھاں کر تاں لکڑیں کوں کن ہوسن۔ ایݙے ݙیکھو تساں، تہاݙی مہربانی، تساں ونڄو اتھوں پھر۔ کیوں تساں میݙی نوکری دے دشمن بݨ ڳئے وے؟ بی بی جی، اللہ دا واسطہ وے، ونڄو تساں اتھوں پھر۔ بہرحال توں میݙی ڳالھ سݨ، میݙا دل آ ڳئے تیݙے تے، میں تیکوں ڈھیر پسند کریندی ہاں تے ڈھیر سارا پیار کریندی ہاں۔ ہݨ تاں میں تیݙے آکھے تے ویندی پئی ہاں، لیکن دوبارہ میں تیݙے کنے ولا آساں۔ چلو، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے بی بی جی۔ بائے بائے۔ ٹھیک ہے۔ شکر ہے کہیں کائنی ݙٹھا۔ جے خان صاحب ݙیکھ گھنے نا، میݙی تاں اتھے ہی قبر بݨا ݙیوے نا۔ منشی مٹکا۔ جی سئیں، نہ رکھیساں کہیں دی ٹوپی تے نہ رکھیساں کہیں دا پٹکا۔ واہ وے واہ، تیرے کولوں ایہا امید ہے؟ توں ہی میرا منشی تکڑا۔ ڳالھ سݨ، اے سارے نوکریں کوں چھک تے رکھ۔ سمجھ امدی پئی ہے؟ اے ہݙ حرام ہن۔ توں ہݙ حرام بݨ ڳیو تاں اے ول ٻیا زیادہ بݨ ویسن۔ او سئیں، میں تاں سارے کوں ایویں چھک تے رکھیندا نا، جیویں کھٹڑے دی چھک چھکیندی ہے۔ جیویں پیا، جیویں پیا منشی، میکوں تیرے کنوں ایہا امید ہے۔ پاݨی شاݨی لوائی کماند کوں؟ او سئیں، پاݨی کماند کوں وی لوا ݙتے ہم، کھاد وی سٹوا ݙتی ہم، سپرے وی لوا ݙتی ہم سوہݨا۔ شاباش ای، شاباش ای۔ ایہو بس کم کیتی راہوݨے، نہ تاں نوکر سر تے چڑھ ویسن۔ سویرے توں لا تے شام تک انہیں کنوں کم گھنݨے۔ سئیں، میں تاں انہیں کوں کم اچ ایویں ہکلیندا نا جیویں کمبھار گݙا کوں ہکلیندے۔ او ماشاءاللہ، او کݙے ڳئے ہاوے بیگم صاحبہ تساں؟ میرا دل اداس تھیا ٻیٹھا، میں آکھیا تھوڑا جیہا نا زمین اچ چکر شکر لا آواں۔ اچھا، کلھے ڳئے ہاوے؟ جی ہاں۔ میکوں گھدی ڄلو ہا تہاݙے نال، میں پہرے داری جو لا پیا۔ تساں ٻیٹھے کائنا ہاوے نا۔ اچھا، اچھا۔ منشی، توں کیا تاڑی کھڑی؟ او سئیں، میں تاں تہاݙی غلامی اچ کھڑا سوہݨا۔ اے غلامی دا پوترا، ذرا ایݙے منہ کر تے کھڑ۔ اساں ذرا ڳالھ کر گھنوں۔ اچھا، اچھا سئیں، تساں ڳالھ کرو تے میں ذرا زمینے دا چکر لاتی آواں۔ لئی آؤ، لئی آؤ۔ ٻیا تساں سݨاؤ۔ ٹھیک ہے میں۔ ٹھیک ہے، ڄلو ہݨ گھر ڄلو۔ ہاں، آؤ۔ آؤ۔ آؤ سئیں شادرا، کیا؟ اوئے آ کامی، اوئے آ میرا یار رپھڑی۔ کیا حال ہے شادی پہلوان؟ ٹھیک ہے، خیر تاں ہے، تیرے منہ تے اڄ 12 وڄے پن۔ بس ایہو کم ہی کرنا میکوں۔ آکھے ڄلو سئیں شادی کولو۔ میں آکھیا یار او آپ تاں اتھاں ٹائم نہیں ݙیندا، ملازم بندہ ہے، انہیں کیا ساری خدمت کرنی ہے۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے، میں ملازم ہاں، او جیویں کھیجے بینک وچ کھٹڑا سٹی پئی۔ پر توں وی تاں غریب ہی، کہیں کنے ملازم ہی۔ جی ہاں، چوکیدارا کرنے بینک دے ٻاہروں۔ او بھلا وی شکر ہے آزادی ہے نا، 8 گھنٹے ڈیوٹی ہوندی ہے۔ بھلا سارا ݙینہہ سکون نال پھردوں، ٹردوں، پارک گھومدے سے، اوندے بعد بھلا اپݨے چاہ پیندوں، تیں وی کر ٻدھا کیا نہیں رہندا 24 گھنٹے۔ ٻدھا کیا مطلب ہے؟ ہاں۔ توں کیا سمجھ ودی؟ کتا سمجھ ودی؟ میں تاں 2 مہینے تھی ڳئے کامی دا منتاں کریندا رہ ڳیا۔ میں کہ میکوں شادی دا ملا، میکوں شادی دا ملا، کوئی مر ڳئے، بھر ڳئے، نظر وی نہیں آندا۔ ایہو جہی نوکری کوں لعنت بھی ݙیسیں، جیڑھا 24 گھنٹے پابند رہ ویندی۔ میں تیرے تے لعنت بھیجینداں۔ اے نوکری تاں بھائی، نوکری کریسوں تاں گھر چلسے۔ عجیب چپل آدمی ہے توں۔ بھائی ہی منحوس کوں گھن کیوں آئیں توں میرے کنے؟ میکوں تاں ایہا نہیں سمجھ آندی تساں آپس وچ لڑدے کیوں کھڑو؟ میں چاہ پیوݨ آیا تیں کرے توں لڑݨ پئے ڳیا۔ چاہ پلیسے تیکوں اے۔ بھئی کوں مالک جیویں پیسے ݙیندے نا، اے سدھا ونڄ تے اپݨے گھر ہی ݙیندے۔ اے اساں بیوقوف لوک سے، جیڑھا اینکوں ہوٹل دے چاہ پلیندوں، کھاݨے کھویندوں، سمجھیے، رپھڑی ہے۔ کوئی عام بندہ کائنی، لیکن میں اینکوں دل چا ڳیاں۔ دل تے نا تکلیف تھیندی ہے، کامی، دل کوں تکلیف تھیندی ہے۔ تیری وݙی مہربانی ہے، توں میرے کوں دل چا ڳئی۔ پتہ نہیں کیڑھے منہ نال آیا کھڑی ہݨ توں اتھاں۔ یا اے گھن تے آیا، میرا تاں دل کائنا کریندا تیرے آوݨ نال۔ ہاں سڑ ڳئے۔ وے یار، میری ڳالھ سݨ۔ ہاں۔ جیڑھا تیرا چاہ پیوݨ تے ہووے نا، توں کلھا آیا کر۔ توں ایں منحوس کوں میرے کنے گھن تے نہ آیا کر۔ تیکوں پتہ خان صاحب دا دیرہ ہے۔ اتھاں اگر شکر ہے خان صاحب ودا کائنی۔ جے ودا ہووے ہا، ڳالھ سݨ گھنے ہا، تاں ہیکوں اتھی فائر مار ݙیوے ہا۔ جی ہاں، جی ہاں۔ بالکل، ݙو نالی بندوق نال چلدی ودے نا۔ تعریف سݨی ہم تیری، تیری تعریف سݨی ہم، خان دی سݨی ہم۔ سݨی بھلا لنگر خانہ چلدا پئے۔ اے تاں ایہو چپل میکوں گھن تے۔ میں تاں آمدا ہی کائنی، میکوں پتہ توں اتھاں روپیہ نہیں خرچ کریندا، کوئی ہک واری، 100 واری میں آیا۔ چلو ٹھیک ہے، روپیہ کون خرچ کرے؟ اگر روپے دی ڳالھ ہے تاں روپیہ میں تساں ݙوہیں کوں ݙینا۔ تساں میں روپیہ گھنو، جو تیرا دل آوے کھا گھنی جو۔ اچھا، کامی ہݨ توں میکوں گھن تے آئیں نا۔ ہاں۔ سمجھیے؟ بالکل۔ اے تیکوں اگر کوئی روٹی کھواونے، تیکوں چاہ پلاونے، تیکوں ٹھڈا پاݨی پلاونے، سمجھیے؟ تے میکوں کھلے نال کھڑ ونڄی۔ سݨی، اے صرف بس نا اتھاں ہی غلام رہسے، غلام رہسے، غلام ہی رہوݨا ہے ایں بندے نے۔ بھائی میری ڳالھ سݨو، تیکوں میں روپیہ ݙینا۔ تے ونڄ تے نا کجھ کھا گھنی جو۔ بہت اچھا، اساں فقیر ہسے۔ تے فقیر کنوں گھٹ ہے تساں؟ ہاں، توں نال وی اساݙے والا۔ چپ ہے، ہݨ بھونکی نہ پیا۔ کرا بے عزتی، کرا بے عزتی۔ چلو سہی، شادن خان کول ڄلوں، شادن خان کول چاہ پیوں، دودھ پتی۔ ہاں، دودھ پتی، میں تے ہوٹل کھولی کھڑا۔ شادن خان ڄلوں چاہ پیاؤ۔ تے توں اتھاں کیا واسطے کم کرے؟ نہیں، جب تیری اتنی کوئی کھاوݨ پیوݨ کائنی تیرے کول ملدا، تے فائدہ کیا آیا؟ تے کھم تاں میکوں کھاوݨ تے میں ساری وستی کوں کھواواں۔ میں تاں تیری تعریف سݨی، میکوں تاں کوئی شے خدا دی کائنی کھاوݨ کوں ملدے، بس ہک ٹائم دی روٹی ݙیندن، ہک ٹائم دی چاہ ݙیندن تے بس تنخواہ تے گزارے۔ اچھا، ہک منٹ۔ ایکوں گھن ویندی یا میں لہاواں جتی؟ میکوں اے ݙس شاہد بھرا، ہاں۔ جے ویلے توں کھاوݨ آندی، اساں پوری وستی کوں ولا کھویندے سے۔ توں اے ڳالھ غلط کریندا پیا سارے۔ اوئے، ہک دفعہ کھوا تے 100 دفعہ میں ہݨ کھوا کے ݙیوے تساں۔ ایڑے کو بھائی۔ اچھا، ہک دفعہ اساں کھوایا سے۔ اوئے ونڄو یار، چھوڑ یار، چھوڑ کم، چھوڑ یار۔ میرا تاں اونویں شروع کوں دل چلیا ہویا ہے۔ بھلا میکوں ایں بندے دے منحوس دے متھے لوے نہیں۔ لوایا نہ کر۔ منحوس ہوسی توں، ہاں۔ سارا خاندان ہوسی، خاندان ہوسی۔ میں تاں 100 دفعہ آکھیا اے کم چھوڑ ݙے، اپݨا کاروبار کر، بھاویں ریڑھی لا، جو وی کر، اپݨا کاروبار اپݨا ہوندے۔ غلامی کوئی چیز ہے؟ اللہ دا بندہ۔ میں گھن ونڄ، میں یار گھن ونڄ، گھن ونڄ، اپݨا کاروبار کر۔ میں کجھ شیخ زاہد ہاں۔ گھن ونڄ، گھن ونڄ چبل کوں۔ منحوس نہ ہووے تاں۔ ٻیل منا گھن تے آوے پیا کوئی تھکر۔ اے تاں شکر ہے خان صاحب کائنی۔ منحوس کہیں زیادہ۔ بس کیا حال ہے خان صاحب، ٹھیک ہو؟ میں ٹھیک ہاں شفو خان، توں سݨوا۔ الحمدللہ یار، سݨا بھلا، کماند کوں سپرے کروائی؟ کماند کوں سپرے کروا ݙتی ہے، گوݙی شوݙی ݙیوا ݙتی ہے۔ ماشاءاللہ قد چھکی پیا ہوئے۔ یار ماشاءاللہ، کݨک دے تاں وارے نیارے تھی ڳئے یار۔ ایں پیری کݨک دے وارے نیارے تھی ڳئے، میں تاں کݨک لکا ݙتی ہے ساری۔ میں ٻاہر ظاہر کیتی کھڑا۔ میں تاں لکائی کھڑا۔ حکومت پچھلے دفعہ زمیندار کوں رولیے، ایں پیری زمیندار حکومت کوں رولی کھڑی۔ انشاءاللہ میں تیار کیتی کھڑا۔ میں 4500 توں گھٹ کے نہ ویچیساں۔ 4000 تاں ہݨ منڈی the rate ہے، میکوں منتاں ٻیٹھے کریندن۔ میں 4500 تے ویچیساں۔ میں وی رکھی کھڑا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ اچھا یار، اپݨا او کیا بار ہݨ کپاہ سپاہ ویندی کہ نہ ویندا؟ کپاہ دی میں نالی کرویندا پیا، 1 ایکڑ میرا نالی تھی ڳئے۔ یار، کوئی بج چنڳا پئی چا؟ بج میرے کنے چنڳا پئے۔ یار، آدھے کو بچسے تاں ݙیساں، بچسے۔ یار، میں نا 20، 25 کلو کھڑدا پیا بس۔ چلو، میں کنوں جتنا بچسے تیکوں ݙے ݙیساں۔ تیرے کولوں بج پیارا ہے۔ چلو، مہربانی تیری یار، اے ادا تیرا موجن۔ اچھا یار، کوئی چاہ پاݨی دے پچھ کیتا کر، بھلا کنجوس تھی ڳئی کیا؟ بھائی یار، میری ڳالھ سݨ، جیڑھے ٹائم کوئی نہ مال کھیر ݙوہیسوں، کتھوں ݙوہیسوں؟ مال کنے ہے کھیر؟ حالی تاں مال جیڑھا نا خوراک سٹیسوں، شام کوں ݙوہیسے۔ جے تائیں مال کھیر نہ ݙیوے، میں بکھا ترسا ٻیٹھا رہواں۔ قہوہ بݨواواں ول؟ چلو، لیمن گراس، لیمن گراس، یار۔ لیمن گراس اپݨی ناں کھڑوں۔ اپݨی ناں کھڑی۔ جی ہاں۔ یار، ایویں کرے، میکوں تھوڑی پنیر ݙیویں، میں اپݨی زمین تے رکھ۔ چلو، چلو، بتھا کٹی ہوئی۔ ہاں، ٹھیک ہے۔ بہترین شے ہے لیمن گراس۔ اے چوہارا، چاہ بݨوا وے لیمن گراس۔ چاہ دی بابا ڳالھ ہی ٻئی ہے۔ ہاں۔ میں آہداں جیڑھا چاہ پیندے او بوتل نہیں پیندا۔ نہیں پیندا، خاص کر جے لیمن گراس توں رادھی کھڑی نا۔ ہاں۔ اے تاں ذائقہ ہی کمال ہے۔ واہ، کمال ہے۔ تیݙا منہ ہی لیمن گراس ہے۔ خوشبو تیرے کوں لیمن والی آندی ہے۔ اچھا، یار، مزہ کیا کرو یار۔ اصل شیو تے میرے خیال ہے نبو مروایا ہوسی توں۔ نبو کا نہیں مروایا، میں ریگ مال مروایا۔ ٻیا سݨا۔ یار، ٹھیک ہے۔ تیرا فصل ٹھیک تھی، ماشاءاللہ؟ یار، فصل الحمدللہ ٹھیک تھی ڳئے تے ہیں دفعہ الحمدللہ امبے کوں ٻہوں ٹھیک لڳا پئے۔ بابا، ایں پھیری رونقاں لڳسن، بس اللہ دا کوئی خاص فضل تھی ڳیا سارے۔ اوئے آ وئی دے آ۔ اوئے کیا ہے، کیا بیماری ہی؟ اوئے میں تیرے نال ہک ڳالھ کرݨی ہے، کیونکہ توں میرا یار ہیں۔ تے میری ڳالھ سݨ، جیڑھی میں تیرے ڳالھ کرݨا پیا نا، اے ڳالھ کہیں کوں کریں نہ توں۔ میں کیا کیتے ڳالھ کریساں؟ اوئے ہی دا توں پھاڑیا دول، توں کر نہیں نا ڳالھ۔ اچھا بھائی، نہ کر بھلا میرے ڳالھ۔ اوئے نہ یار، او راز دی ڳالھ ہے نا یار، میری ڳالھ سݨ کے یا ڳالھ کہیں کوں کریں نہ۔ ݙسو، فرماؤ۔ ڳالھ پتہ کیا ہے؟ ہاں۔ نہ، میں تیکوں نہیں کریندا ڳالھ۔ چلو ٹھیک ہے۔ اوئے ڳالھ تاں سݨ یار۔ پہلے میݙے نال توں وعدہ کر، ایہا ڳالھ توں کہیں کوں نہ کریسیں۔ ایہا ڳالھ؟ ہاں۔ توں کہیں کوں نہ کریسیں۔ کیڑھی؟ ایہا جیڑھی میکوں کریسیں۔ بھائی، جیڑھی ڳالھ میں تیکوں کریندا پیاں، میں تاں توں اے ڳالھ کہیں کوں نہ کریں، میں تاں کوئی تاں میݙا ہمراز ہووے۔ ݙسیسیں تاں۔ اساݙا خان صاحب نہیں؟ ہاں، کیا ہے؟ اوندی جیڑھی ذال، بھائی، ڳالھ تاں سݨ یار۔ ہاں، ݙس۔ اوندی جیڑھی ذال ہے۔ ہاں۔ یار، میں تیکوں نہیں ݙسیندا۔ توں کہیں نہ کہیں کوں آکھ بس ڳالھ یا۔ تیݙے ڈھڈ درد پئے ویندے، جے تک توں ایہا ڳالھ کہیں ٻئے کوں نہ ݙسیں۔ میݙی ڳالھ سݨ۔ کون ہے؟ کوئی کائنی۔ آہدن، دیواریں کوں کن ہوندن، درختیں کوں کن ہوندن، اے کہ پتیں کوں وی کن ہوندن۔ میݙی ڳالھ سݨ، اے ڳالھ توں کہیں کوں کریسیں تاں کائنا؟ توں اپݨے سر دی قسم چا۔ اوئے میکوں تیݙے سر دی قسم۔ میݙے سر دی قسم نہ چا۔ اپݨے سر دی قسم چا تے آکھ کہ میں اے ڳالھ کہیں کوں کائنا کریساں۔ میں صحیح آکھدا پیاں، میکوں تیݙے سر دی قسم ہے، کہیں کوں ڳالھ کائنا کریساں۔ توں ڳالھ کریسیں، توں لازمی کریسیں، ایہا ڳالھ میکوں پتہ ہے۔ اوئے میں کیا سانگوں کریساں؟ تے ولا چا توں قسم اپݨے سر دی۔ اچھا بابا، تیݙے سر دی قسم بس۔ ہݨ تاں میں تیکوں بالکل کائنا ݙسیساں ڳالھ۔ توں ایہا ڳالھ ضرور ونڄ کریسیں کہیں کوں۔ میں خوامخواہ غریب آدمی ایویں جیڑھا ڈھکیج ویساں۔ اچھا ݙس کیا ہے؟ توں پہلے قسم چا اپݨے سر دی۔ اچھا چلو، تیݙے سر دی قسم ہے۔ اچھا ٹھیک ہے، ونڄ ولا۔ اوئے ڳالھ تاں سݨ یار۔ تے ݙس نا کیا بھنڈݨ ہے؟ قسم چا چل، تیݙی مہربانی ہے کہ توں اے ڳالھ کہیں کوں کائنا ݙسیسیں، تیکوں تیݙے سر دی قسم ہے۔ اچھا میکوں اے ݙس، توں میکوں ڳالھ ݙسݨ آئیں یا توں میکوں سر دی قسم چواوݨ آئیں؟ اوئے میں نی ݙسیندا، اوئے میں نی ݙسیندا، میں نی ݙسیندا، بس ݙس۔ تیکوں تیݙے سر دی قسم ہے۔ او یار میکوں قسم کیوں چویندیں، کیوں میݙا سر چٹ کرویندیں توں؟ ولا توں ݙسیسیں ڳالھ، میکوں پتہ ہے۔ توں لازمی ݙسیسیں ڳالھ یا۔ اوئے اے ݙیکھ میݙا پیو آ، میں نی ݙسیندا۔ تیݙے منہ کنوں کیوں لڳدا پئے توں ݙسیسیں ڳالھ یا یار؟ میں تیکوں نہیں ݙسیندا کہ بس کیا ڳالھ ہے۔ بس ٹھیک ہے، تیݙی مہربانی ہے یار، توں ونڄ توں بس۔ میں نہیں ݙسیندا ڳالھ۔ نہ، نہ، میکوں ݙس ہݨ۔ میں نہیں ݙسیندا بس۔ میݙا ادھا گھنٹہ چٹ کیتی، ہݨ میکوں ݙس۔ میں نہیں ݙسیندا۔ او مکالا تھیوی، میݙا ادھا گھنٹہ ایویں ہرو بھرو چٹ کر ڳئی۔ ݙسی تاں ونڄے ہا کیا ڳالھ ہے۔ او شیدی، میݙی ڳالھ تاں سݨ۔ او بی بی جی، کوئی ݙیکھ گھنسے، کیوں میں غریب کوں مرواوݨ چاہندے وے تساں؟ اوئے، ہݨ ݙسو کیا آکھݨ چاہندے وے تساں؟ توں میݙی ڳالھ سݨ، کل نا توں تے میں آپاں بھڄدے پئے سے۔ میں نہیں بھڄ سڳدا بی بی جی، اللہ دا واسطہ ہے وے، میں غریب آدمی ہاں۔ ایݙے ݙیکھو، ایݙے میݙے ہتھ ݙیکھو ٻدھے ہوئے میݙے، میں کینا پھساں تہاݙے نال، میں تہاکوں آہدا پیا وے۔ توں میکوں ڳالھ ہی نہ سݨوا۔ کل شام کوں 5 وڄے میں باغ دے پچھوں آ کھڑساں، ٹھیک ہے؟ تے اتھاں کر چپ کر تے توں وی آ ونڄ۔ او ݙیکھ گھنسے، کوئی نہ کوئی ݙیکھ گھدوس نا، میݙی شامت آ ویسے۔ بی بی جی، میں غریب آدمی ہاں، میں تہاݙے نال نہیں بھڄ سڳدا۔ میݙی ڳالھ من گھنو۔ میݙی ڳالھ سݨ، کل شام کوں 5 وڄے رہی ٹائم، اے ٹائم توں ݙیکھ گھن۔ میں آ ویساں، برقع میں پاتی امساں تے میکوں وی کوئی کائنا ݙیکھ سڳسے، نہ پہچاݨ سڳسے۔ پیسے the tension تیں نہیں کرݨی۔ میں پیسے وی چاتی امساں، سونے وی چاتی امساں، ہر شے چاتی امساں، تے توں ٹینشن فری تھی تے کل آ ونڄیں۔ اگر توں نہ آیوں، تیکوں پتہ ہے نا خان صاحب میݙے نال کتنا پیار کریندے۔ جی ہاں، جی ہاں۔ تے اوکوں میں آکھ ݙتم جو شیدی میکوں چھڑیندا ہا، تنگ کریندا ہا، تے اے میکوں آہدا ہا جو میݙے نال بھڄ ڳئے، تے او تیݙا کیا حال کریسی۔ چلو، چلو۔ ٹھیک ہے، ٹھیک ہے بی بی جی، میں آ ویساں میں۔ ٹائم نال آ ونڄ۔ ہاں، ٹھیک ہے، میں آ ویساں۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ کہیں کوں پتہ لڳ ڳیا۔ جے خان کوں ونڄ آکھیونے، تاں میکوں او مار گھتیسے۔ میں اتھاں رہندا تاں مرداں، جے میں اتھوں نکلدا تاں مرداں۔ میں ہݨ کیا کراں؟ میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ میݙا ناں ہے منشی مٹکا، نہ چھڑیساں ٹوپی تے نہ چھڑیساں پٹکا۔ او خان صاحب! وے کیا ہی وے نامرادا، ڄݨ ڄݨ تے سٹی امدن، پتہ نہیں کیا ہے۔ خان صاحب، برباد تھی ڳئے سے، خانہ خراب تھی ڳئے تہاݙا۔ خدا خراب کری، اصل ڳالھ ݙس، کیا خانے خراب کیتی کھڑی میݙے، ݙس۔ سئیں، اصل ڳالھ میں ݙسیساں، تساں میکوں مار نہ گھتو۔ اوئے، ایہو جی مارݨ والی ڳالھ ہے، خود بندے دا پتر بݨ، سدھی ݙس کیا مسئلہ ہے؟ خان صاحب، زمین پھٹ ونڄے تاں تساں اوندے وچ غرق تھی ونڄو۔ لعنتیا، میکوں غرق کیتی ویندی، ݙسیندا نہیں پیا، مکالا مل تے ݙس۔ او سئیں خان صاحب، میں تہاکوں ݙسیساں نا، تساں آپ اپݨے آپ کوں گولی مار ݙیسو۔ گھنو، وے نامرادا، کیا ایہو جیہا کم کر رہی جو گولی میں اپݨے آپ کوں مارساں، پہلے گولی تیکوں نہ ماراں۔ او خان صاحب، او بی بی جی ہے نا، بی بی جی۔ ہاں۔ او اپݨا نوکر نہیں سئیں؟ کیڑھا وے؟ او سئیں شیدو۔ اے ٻجھارتاں نہ پا وے، گھوڑی دا پترا، ݙس۔ او سئیں شیدو نوکر۔ ہاں، کیا ہے اوکوں؟ او سئیں بی بی جی اوندے نال نا گٹر گوں، گٹر گوں، پیار والے ڳالھیں کریندی کھڑی۔ اے بکواس بند کر نامرادا، بدتمیزا، نمک حراما، تیکوں شرم نہیں آندی؟ اوئے میری ذال دے نال ٹردا پئیں۔ اوئے، اوئے، او جی کہیں۔ او خان صاحب، چھوٹا منہ، وݙی ڳالھیں۔ او سئیں ڳالھ ہے کہ میں ہیں گناہگار کنیں نال ݙیکھ تے آیاں۔ وے، وے، اندھی دا اکھیں نال ݙکھیندے۔ اے گناہگار اکھیں نال ݙیکھ آیا ہوسے۔ ہاں، جی ہا سئیں، جی ہا۔ میں ہیں گناہگار اکھیں نال ݙیکھ آیاں تے ہیں کنیں نال سݨ آیاں وے۔ کیا سݨی وے؟ او سئیں، بی بی جی تے شیدو کل بھڄݨ دا پروگرام بݨائی کھڑے وے۔ بھڄݨ دا پروگرام؟ جی ہا۔ کوڑ تاں کائنی؟ او سئیں، میں کوڑ کیوں ماراں؟ اللہ کرے کوڑ ہووے تے ول میں تیرے نال او کم کریساں جو دنیا تماشا ݙیکھسے۔ او سئیں، میݙا ناں ہے منشی مٹکا، نہ چھڑیساں ٹوپی تے نہ چھڑیساں پٹکا۔ او سئیں، تساں ݙیکھ گھنیجو آپ۔ ٹھیک ہے ول، ݙیکھ تاں میں گھنساں۔ میݙا ناں ہے منشی مٹکا، نہ چھڑیساں ٹوپی تے نہ چھڑیساں پٹکا۔ بی بی جی، ہݨ آپاں اتنا پرے نکل آئے سے، ہݨ خان تاں خان، ہݨ آپاں کوں خان دا پیو نہیں لبھ سڳدا۔ بی بی جی، اے میکوں ݙسو، پیسے چا آئے وے، زیور چا آئے وے نا؟ ہاں، چنڳا کیتے وے۔ آپاں ہݨ اتھوں نکلدے پئے سے سدھا کراچی۔ بس، کراچی ونڄ تے بھلا اتھیں آپاں موجاں مریسوں، ٻیا کیا۔ بی بی جی، سارا کجھ میں تہاݙے پچھوں کیتے وے، اے تہاکوں میری ڳالھ منݨی پوسے وے۔ ہݨ تہاݙے نال میں اگر بھڄدا ہم تاں مردا ہم، نہ بھڄدا ہم تاں مردا ہم۔ او میں آکھیا بھڄ ونڄاں، او ٹھیک ہے۔ او بی بی جی، ہݨ آپاں ڄلدے پئے سے۔ آؤ۔ خان صاحب۔ ہاں؟ تساں؟ اوئے، میں۔ خان صاحب، میری ڳالھ تاں سݨو۔ میری ڳالھ تاں سݨو، خان صاحب۔ نمک حراما، نمک حراما۔ میری ڳالھ، خان صاحب۔ میری ڳالھ تاں سݨو۔ بے غیرتا، اوئے بدتمیز، بے شرم۔ اوئے تیکوں جلاب وی ݙیواں تاں میرا نمک جیڑھا کھادی کھڑیں کائنا نکلسے۔ اوئے توں میری عزت دا دشمن بݨ ڳئیں۔ لعنتیو، تیکوں میں کائنا چھوڑیساں۔ اتھے ہی کھوکھا ݙے تے مرغ دے۔ میری ڳالھ تاں سݨو خان صاحب، میری ڳالھ تاں سݨو۔ میں تہاکوں صحیح صحیح ݙسینداں، میں کائنی بھڄایا۔ او بی بی جی، او توں میکوں بھڄائن۔ بی بی جی، توں اوکوں آکھ تاں سڳدا ہوویں، آکھ تاں سڳدا ہوویں۔ اوئے بے شرم۔ ہاں؟ اوئے گلر جیڑھا ہوویں، تیکوں پالیم، اڄ اے صلہ ݙتی میکوں۔ اڄ میں تیرا او حشر کریساں کہ دنیا کوں پتہ لڳے، نمک مردار جیڑھا نوکر ہوندے، اوندا انجام کیا ہوندے۔ ڄل، تیکوں دیرے دے اتے پٹھا ٹنگ تے تیݙی میں طبیعت۔